أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إليه يرد علم الساعة وما تخرج من ثمرات من أكمامها وما تحمل من أنثى ولا تضع إلا بعلمه ويوم يناديهم أين شركائي قالوا آذناك ما منا من شهيد وضل عنهم ما كانوا يدعون من قبل وظنوا ما لهم من محيص لا يسأم الإنسان من دعاء الخير وإن مسه الشر فيئوس قنوط ولئن أذقناه رحمة منا من بعد ضراء مسته ليقولن هذا لي وما أظن الساعة قائمة ولئن رجعت إلى ربي إن لي عنده للحسنى فلننبئن الذين كفروا بما عملوا ولنذيقنهم من عذاب غليظ وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر فذو دعاء عريض قل أرأيتم إن كان من عند الله ثم كفرتم به من أضل ممن هو في شقاق بعيد سنريهم آياتنا في الآفاق وفي أنفسهم حتى يتبين لهم أنه الحق أولم يكف بربك أنه على كل شيء شهيد ألا إنهم في مرية من لقاء ربهم ألا إنه بكل شيء محيط بسم الله الرحمن الرحيم آمين عين سين قاف كذلك يوحي إليك وإلى الذين من قبلك الله العزيز الحكيم له ما في السماوات وما في الأرض وهو العلي العظيم تكاد السماوات يتفطرن من فوقهن والملائكة يسبحون بحمد ربهم ويستغفرون لمن في الأرض ألا إن الله هو الغفور الرحيم والذين اتخذوا من دونه أولياء الله حفيظ عليهم وما أنت عليهم بوكيل وكذلك أوحينا إليك قرآنا عربيا لتنذر أم القرى ومن حولها وتنذر يوم الجمع لا ريب فيه فريق في الجنة وفريق في الصعيد ولو شاء الله لجعلهم أمة واحدة ولكن يدخل من يشاء في رحمته والظالمون ما لهم من ولي ولا نصير أم اتخذوا من دونه أولياء والله هو الولي وهو يحيي الموتى وهو على كل شيء قدير وما اختلفتم فيه من شيء فحكمه إلى الله ذلكم الله ربي عليه توكلت وإليه أنيب فاطر السماوات والأرض جعل لكم من أنفسكم أزواجا ومن الأنعام أزواجا يزرعوكم فيها ليس كمثله شيء
وهو السميع البصير له مقاليد السماوات والأرض يبسط الرزق لمن يشاء ويقدر إنه بكل شيء عليم شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى وما وصينا به إبراهيم وموسى وعيسى نقيموا الدين ولا تتفرقوا فيه كبر على المشركين ما تدعوهم إليه الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب وما تفرقوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ولولا كلمة سبقت من ربك إلى أجل مسمى لقضي بينهم وإن الذين أورثوا الكتاب من بعدهم لفي شك منه مريب ولذلك فادع واستقم كما أمرت ولا تتبع أهواءهم وقل آمنت بما أنزل الله من كتاب وأمرت لأعدل بينكم الله ربنا وربكم لنا أعمالنا ولكم أعمالكم لا حجة بيننا وبينكم الله يجمع بيننا وإليه المصير والذين يحاجون في الله من بعد ما استجيب له حجتهم داحضة عند ربهم وعليهم غضب ولهم عذاب شديد الله الذي أنزل الكتاب بالحق والميزان وما يدريك لعل الساعة قريب يستعجل به الذين لا يؤمنون بها والذين آمنوا مشفقون منها ويعلمون أنها الحق ألا إن الذين يمارون في الساعة لفي ضلال بعيد الله لطيف بعباده يرزق من يشاء وهو الغني العزيز من كان يريد حرث الآخرة نزد له في حرثه ومن كان يريد حرث الدنيا نؤتيه منها وما له في الآخرة من نصيب أم لهم شركاء شرعوا لهم من الدين ما لم يعصم به الله ولولا كلمة الفصل لقضي بينهما وإن الظالمين لهم عذاب عليم ترى الظالمين مشفقين مما كسبوا وهو واقع بهم والذين آمنوا وعملوا الصالحات في روضات الجنات لهم ما يشاءون عند ربهم ذلك هو الفضل الكبير ذلك الذي يبشر الله عباده الذين آمنوا وعملوا الصالحات قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى ومن يقترف حسنة نزد له فيها حسنا إن الله غفور شكور أم يقولون افترى على الله كذبا وإن يشاء الله يختم على قلبك ويمحو الله الباطل ويحق الحق بكلماته إنه عليم بذات الصدور
वहुवल्लज़ी यक़बलु तौबता अन इबादिही व याफ़ू अनिस्सय्यिआति व यअलमु मा तफ़अलून व यस्तजीबुल्लज़ीना आमनु व अमिलुस्सॉलिहाति व यज़ीदुहुम मिन फ़ज़लिही वल काफ़िरूना लहुम अज़ाबुन शदीद वलौ बसतल्लाहु रिज़्क़ लिइबादिही लबग़ौ फ़िल अर्ज़ि वलाकिन युनज़्ज़िलु बिक़दरिन मा यशाअ इन्नहु बिइबादिही ख़बीरुम बसीर वहुवल्लज़ी युनज़्ज़िलुल ग़ैसा मिन बादि मा क़नतू व यनशुरु रहमतहु वहुवल वलियुल हमीद व मिन आयातिही ख़ल्क़ुस समावाति वल अर्ज़ि व मा बस्स फ़ीहिमा मिन दाब्बा व हुवा अला जम्इहिम इज़ा यशाअ क़दीर वमा असाबकुम मिन मुसीबतिन फबिमा कसबत अयदीकुम व याफ़ू अन कसीर वमा अंतुम बिमुअजिज़ीन फ़िल अर्ज़ वमा लकुम मिन दूनिल्लाहि मिन वलिय्यिन वला नसीर व मिन आयातिहिल जवारी फ़िल बहरि कल आलाम इन यशा युस्किनिर रिहा फ़यज़लल्न रवाकिद अला ज़हरिही इन्न फ़ी ज़ालिका लआयातिन लिकुल्लि सब्बारिन शकूर औ युबिक़हुन्न बिमा कसबू व याफ़ू अन कसीर व यअलमुल्लज़ीना युजादिलूना फ़ी आयातिना मा लहुम मिन महीस फमा ऊतीतुम मिन शैइन फमताउल हयातिद दुनिया व मा इंदल्लाहि खैरुन व अबक़ा लिल्लज़ीना आमनु व अला रब्बिहिम यतवक्कलून वल्लज़ीना यज्तनिबूना कबाइरल इस्मि वल फ़वाहिश व इज़ा मा ग़ज़िबू हुम यग़फ़िरून वल्लज़ीना इस्तजाबू लिरब्बिहिम व अक़ामुस्सलात व अम्रुहुम शूरा बैनहुम व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून वल्लज़ीना इज़ा असाबहुमुल बग़यु हुम यन्तसिरून व जज़ाउ सय्यिअतिन सय्यिअतुम मिस्लुहा फमन अफ़ा व अस्लहा फ़अज्रुहु अलल्लाह इन्नहु ला युहिब्बुज़्ज़ालिमीन वलमन इंतसर बअद ज़ुल्मिही फ़उलाइका मा अलैहिम मिन सबील इन्नमस्सबीलु अलल्लज़ीना यज़्लिमून अन्नास व यबग़ून फ़िल अर्ज़ि बिग़ैरिल हक़्क़ उलाइका लहुम अज़ाबुन अलीम वलमन सबरा व गफ़रा इन्न ज़ालिका लमिन अज़्मिल उमूर व मन युज़्लिलिल्लाहु फमा लहु मिन वलिय्यिन मिन बादिह वतर ज़ालिमीन लम्मा रअवुल अज़ाब यक़ूलून हल इला मरद्दिन मिन सबील वतराहुम युरज़ून अलैहा ख़ाशिईन मिनज़्ज़ुल्लि यंज़ुरून मिन तरफ़िन ख़फ़िय्य वक़ालल्लज़ीना आमनू इन्नल ख़ासिरीन अल्लज़ीना ख़सिरू अन्फ़ुसहुम व अहलीहिम यौमल क़ियामह अला इन्न ज़ालिमीन फ़ी अज़ाबिन मुक़ीम वमा कान लहुम मिन औलिया यंसुरूनहुम मिन दूनिल्लाह वमन युज़्लिलिल्लाहु फमा लहु मिन सबील इस्तजीबू लिरब्बिकुम मिन क़ब्लि अन यातिय यौमुन ला मरद्द लहु मिनल्लाह मा लकुम मिन मल्जइन यौमइज़िन वमा लकुम मिन नकीर फ़इन आरज़ू फमा अरसलनाका अलैहिम हफ़ीज़ा इन अलैका इल्लल बलाग़ व इन्ना इज़ा अज़क़नल इंसाना मिन्ना रहमतन फ़रिहा बिहा व इन तुसिबहुम सय्यिअतुम बिमा क़द्दमत अयदीहिम फ़इन्नल इंसाना कफ़ूर लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्ज़ यख़्लुक़ु मा यशाअ यहबु लिमन यशाअ इनासन
वयहबु लिमन यशाउ ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुक्रानन व इनासा वयजअलु मन यशाउ अक़ीमा इन्नहु अलीमुन क़दीर वमा कान लिबशरिन अन युकल्लिमहुल्लाहु इल्ला वह्यन औ मिन वराइ हिजाबिन औ युरसिल रसूलन फयुहिय बिइज़्निहि मा यशाउ इन्नहु अलिय्युन हकीम वकज़ालिका औहैना इलैका रूहम मिन अम्रिना मा कुन्त तद्री मल किताबु वलल ईमानु वलाकिन जअलनाहु नूरन नहदी बिही मन नशाउ मिन इबादिना व इन्नका लतहदी इला सिरातिम मुस्तक़ीम सिरातिल्लाहिल्लज़ी लहु मा फिस समावाति व मा फिल अर्ज़ अला इलल्लाहि तुसीरुल उमूर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम हामीम वल किताबिल मुबीन इन्ना जअलनाहु क़ुरआनन अरबिय्यन लअल्लकुम ताक़िलून व इन्नहु फ़ी उम्मिल किताबि लदैना लअलिय्युन हकीम अफ़नज़रिबु अन्कुम ज़िक्रा सफ़हन अन कुन्तुम क़ौमन मुस्रिफ़ीन व कम अर्सलना मिन नबिय्यिन फ़िल अव्वलीन व मा यातीहिम मिन नबिय्यिन इल्ला कानु बिही यस्तहज़िऊन फ़अहलकना अशद्द मिनहुम बत्शन व मज़ा मसलुल अव्वलीन वलइन सअल्तहुम मन ख़लक़स समावाति वल अर्ज़ लयक़ूलुन्ना ख़लक़हुन्नल अज़ीज़ुल अलीम अल्लज़ी जअल लकुमुल अर्ज़ महदन व जअल लकुम फ़ीहा सुबुलन लअल्लकुम तहतदून वल्लज़ी नज़्ज़ल मिनस समाइ माअन बिक़दर फ़अंशरना बिही बल्दतन मैता कज़ालिका तुख़रजून वल्लज़ी ख़लक़ल अज़वाज कुल्लहा व जअल लकुम मिनल फ़ुल्कि वल अनआमि मा तरकबून लितस्तवू अला ज़ुहूरिही सुम्मा तज़कुरू निअमत रब्बिकुम इज़ इस्तवैतुम अलैहि व तक़ूलू सुब्हानल्लज़ी सख़्ख़र लना हाज़ा व मा कुन्ना लहू मुक़रिनीन व इन्ना इला रब्बिना लमुन्क़लिबून वजालू लहू मिन इबादिही जुज़आ इन्नल इंसाना लकफ़ूरुम मुबीन अमित्तख़ज़ मिम्मा यख़्लुक़ु बनातिन व अस्फ़ाकुम बिल बनीन अमित्तख़ज़ मिम्मा यख़्लुक़ु बनातिन व अस्फ़ाकुम बिल बनीन व इज़ा बुश्शिरा अहदुहुम बिमा ज़रब लिर्रहमानि मसलन ज़ल्ल वजहुहु मुस्वद्दन व हुवा कज़ीम अवमन युनश्शअु फ़िल हिलियति व हुवा फ़िल ख़िसामि गैरु मुबीन वजअलुल मलाइकतल्लज़ीना हुम इबादुर रहमानि इनासा अशहिदू ख़ल्क़हुम सतुक्तबु शहादतुहुम व युसअलून व क़ालू लौ शाअर-रहमानु मा अबदनाहुमा मा लहुम बिज़ालिका मिन इल्मिन इन हुम इल्ला यख़रुसून अमा आतैनाहुम किताबन मिन क़ब्लिही फ़हुम बिही मुस्तमसिकून बल क़ालू इन्ना वजदना आबाअना अला उम्मतिन व इन्ना अला आसारिहिम मुह्तदून वकज़ालिका मा अर्सलना मिन क़ब्लिका मिन फ़ी क़रयतिन मिन नज़ीरिन इल्ला क़ाल मुत्रफ़ूहा इन्ना वजदना आबाअना अला उम्मतिन व इन्ना अला आसारिहिम मुक़तदून
قال ولو جئتكم بأهدى مما وجدتم عليه آباءكم قالوا إنا بما أرسلتم به كافرون فانتقمنا منهم فانظر كيف كان عاقبة المكذبين. وإذ قال إبراهيم لأبيه وقومه إنني براء مما تعبدون إلا الذي فطرني فإنه سيهدين وجعلها كلمة باقية في عقبيه لعلهم يرجعون بل متعت هؤلاء وآباءهم حتى جاءهم الحق ورسول مبين. ولما جاءهم الحق قالوا هذا سحر وإنا به كافرون وقالوا لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم أهم يقسمون رحمة ربك نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا ورحمة ربك خير مما يجمعون ولولا أن يكون الناس أمة واحدة لجعلنا لمن يكفر بالرحمن لبيوتهم سقفا من فضة ومعارج عليها يظهرون ولبيوتهم أبواب وسررا عليها يتكئون وزخرفا وإن كل ذلك لما متاع الحياة الدنيا والآخرة عند ربك للمتقين ومن يعش عن ذكر الرحمن نقيض له شيطانا فهو له قرين وإنهم ليصدونهم عن السبيل ويحسبون أنهم مهتدون حتى إذا جاءنا قال يا ليت بيني وبينك بعد المشرقين وبئس القرين ولن ينفعكم اليوم إذ ظلمتم أنكم في العذاب مشتركون أفأنت تسمع الصم أو تهدي العمي ومن كان في ضلال مبين فإما نذهبن بك فإنا منهم منتقمون أو نرينك الذي وعدناهم فإنا عليهم مقتدرون فاستمسك بالذي أوحي إليك إنك على صراط مستقيم وإنه لذكر لك ولقومك وسوف تسألون واسأل من أرسلنا من قبلك من رسلنا أجعلنا من دون الرحمن آلهة يعبدون واسأل من أرسلنا من قبلك من رسلنا أجعلنا من دون الرحمن آلهة يعبدون ولقد أرسلنا موسى بآياتنا إلى فرعون وملئه فقال إني رسول رب العالمين فلما جاءهم بآياتنا إذا هم منها يضحكون وما نريهم من آية إلا هي أكبر من أختها وأخذناهم بالعذاب لعلهم يرجعون وقالوا يا أيها الساحر ادع لنا ربك بما عهد عندك إننا لمهتدون فلما كشفنا عنهم العذاب إذا هم ينكثون ونادى فرعون في قومه قال يا قوم أليس لي ملك مصر وهذه ونادى
فرعون في قومه قال يا قوم أليس لي ملك مصر وهذه الأنهار تجري من تحتي أفلا تبصرون أم أنا خير من هذا الذي هو مهين ولا يكاد يبين ولولا ألقي عليه أسورة من ذهب أو جاء معه الملائكة مقترنين فاستخف قومه فأطاعوه إنهم كانوا قوما فاسقين فلما آسفونا انتقمنا منهم فأغرقناهم أجمعين فجعلناهم سلفا ومثلا للآخرين ولما ضرب ابن مريم مثلا إذا قومك منه يصدون وقالوا أآلهتنا خير أم هو ما ضربوه لك إلا جدلا بل هم قوم مخصمون إن هو إلا عبد أنعمنا عليه وجعلناه مثلا لبني إسرائيل ولو نشاء لجعلنا منكم ملائكة في الأرض يخلقون وإنه لعلم للساعة فلا تمترن بها واتبعون هذا صراط مستقيم وإنه لعلم للساعة فلا تمترن بها واتبعون هذا صراط مستقيم ولا يصدنكم الشيطان لكم عدو مبين ولما جاء عيسى بالبينات قال قد جئتكم بالحكمة ولأبين لكم بعض الذي تختلفون فيه فاتقوا الله وأطيعون إن الله ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم فاختلف الأحزاب من بينهم فويل للذين ظلموا من عذاب يوم عليم فاختلف الأحزاب من بينهم فويل للذين ظلموا من عذاب يوم عليم هل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة وهم لا يشعرون الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون الذين آمنوا بآياتنا وكانوا مسلمين ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون يطاف عليهم بصحاف من ذهب وأكواب وفيها ما تشتهي الأنفس وتلذ الأعين وأنتم فيها خالدون وتلك الجنة التي ورثتموها بما كنتم تعملون لكم فيها فاكهة كثيرة منها تأكلون إن المجرمين في عذاب جهنم خالدون لا يفتر عنهم وهم فيه مبلسون وما ظلمناهم ولكن كانوا هم الظالمين ونادوا يا مالك ليقضي علينا ربك قال إنكم ماكثون لقد جئناكم بالحق ولكن أكثركم للحق كارهون أم أبرموا أمرا فإنا مبرمون أم يحسبون أنا لا نسمع سرهم ونجواهم
बला वरुसुलुना लदैहिम यक्तुबून कुल इन कान लिर्रहमानि वलद फ़अना अव्वलुल आबिदीन सुब्हान रब्बिस समावाति वल अर्ज़ि रब्बिल अर्शि अम्मा यसिफून फ़ज़रहुम यख़ूज़ू व यलअबू हत्ता युलाक़ू यौमहुमुल्लज़ी युअदून व हुवल्लज़ी फ़िस समाइ इलाहुन व फ़िल अर्ज़ि इलाह वहुवल्लज़ी फ़िस्समाइ इलाहुन व फ़िल अर्ज़ि इलाह वहुवल हकीमुल अलीम व तबारकल्लज़ी लहु मुल्कुस समावाति वल अर्ज़ि व मा बैनहुमा व इंदहु इल्मुस्साअ व इलैहि तुरजऊन व ला यमलिकुल्लज़ीना यदऊन मिन दूनिहि श्शफ़ाअत इल्ला मन शहिद बिल हक़्क़ि व हुम यअलमून व लइन सअल्तहुम मन खलक़हुम लयक़ूलुन्न अल्लाहु फ़अन्ना युफ़कून वक़ीलिहि या रब्बि इन्न हाउलाइ क़ौमुन ला युमिनून फ़स्फ़ह अन्हुम वक़ुल सलाम फ़सौफ़ यअलमून। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम हामीम वल किताबिल मुबीन इन्ना अंज़लनाहु फ़ी लैलतिन मुबारकतिन इन्ना कुन्ना मुनज़िरीन फ़ीहा युफ़रक़ु कुल्लु अम्रिन हकीम अम्रन मिन इंदिना इन्ना कुन्ना मुरसिलीन रहमतम मिर रब्बिक इन्नहु हुवस समीउल अलीम रब्बिस समावाति वल अर्ज़ि व मा बैनहुमा इन कुंतुम मूक़िनीन ला इलाहा इल्ला हुवा युहयी व युमीत रब्बुकुम व रब्बु आबाइकुमुल अव्वलीन बल हुम फ़ी शक्किन यलअबून फर्तक़िब यौम तातिस समाउ बिदुख़ानिम मुबीन यग़शन नास हाज़ा अज़ाबुन अलीम रब्बना कशिफ़ अन्नल अज़ाबा इन्ना मुमिनून अन्ना लहुमुज़ ज़िक्रा व क़द जाअहुमुर रसूलुम मुबीन सुम्मा तवल्लौ अन्हु व क़ालू मुअल्लमुम मजनून इन्ना काशिफ़ुल अज़ाबि क़लीलन इन्नकुम आइदून यौम नबतिशुल बतशतल कुब्रा इन्ना मुंतक़िमून वलक़द फ़तन्ना क़ब्लहुम क़ौम फ़िरऔन व जाअहुम रसूलुन करीम अनद्दू इलैया इबादल्लाह इन्नी लकुम रसूलुन अमीन व अल्ला तालू अलल्लाह इन्नी आतीकुम बिसुल्तानिम मुबीन व इन्नी उज़्तु रब्बी रब्बी व रब्बिकुम अन तर्जुमून व इल्लम तुमिनू ली फ़अतज़िलून फ़दा रब्बहु अन्न हाउलाइ क़ौमुन मुजरिमून फ़अस्रि बिइबादी लैलन इन्नकुम मुत्तबऊन वत्रुकिल बहर रहवा इन्नहुम जुंदुम मुग़रक़ून कम तरकू मिन जन्नातिन व उयून व ज़ुरुइन व मक़ामिन करीम व नामतिन कानू फ़ीहा फ़ाकिहीन कज़ालिक व औरसनाहा क़ौमन आख़रीन वमा बक़त अलैहिमुस समाउ वल अर्ज़ु वमा कानू मुनज़रीन वलक़द नज्जयना बनी इस्राईल मिनल अज़ाबिल मुहीन मिन फ़िरऔन इन्नहु कान आलियम मिनल मुस्रिफ़ीन वलक़द इख़्तरनाहुम अला इल्मिन अलल आलमीन व आतैनाहुम मिनल आयाति मा फ़ीहि बलाउम मुबीन इन्न हाउलाइ लयक़ूलून इन हिय इल्ला मौततुनल ऊला व मा नहनु बिमुनशरीन
فاتوا بآبائنا إن كنتم صادقين فأتوا بآبائنا إن كنتم صادقين أهم خير أم قوم تبع والذين من قبلهم أهلكناهم إنهم كانوا مجرمين وما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين ما خلقناهما إلا بالحق ولكن أكثرهم لا يعلمون إن يوم الفصل ميقاتهم أجمعين يوم لا يغني مولى عن مولى شيئا ولا هم ينصرون إلا من رحم الله إنه هو العزيز الرحيم إن شجرة الزقوم طعام العصيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون إن المتقين في مقام أمين في جنات وعيون يلبسون من سندس واستبرق متقابلين كذلك وزوجناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين لا يذوقون فيها الموت إلا الموتة الأولى ووقاهم عذاب الجحيم فضلا من ربك ذلك هو الفوز العظيم فضلا من ربك ذلك هو الفوز العظيم وإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون فارتقب إنهم مرتقبون بسم الله الرحمن الرحيم آمين تنزيل الكتاب من الله العزيز الحكيم إن في السماوات والأرض لآيات للمؤمنين وفي خلقكم وما يبث من دابة آيات لقوم يوقنون واختلاف الليل والنهار وما أنزل الله من السماء من رزق فأحيا به الأرض بعد موتها وتصريف الرياح آيات لقوم يعقلون تلك آيات الله نتلوها عليك بالحق تلك آيات الله نتلوها عليك بالحق فبأي حديث بعد الله وآياته يؤمنون ويل لكل أفاك عظيم يسمع آيات الله تتلى عليه ثم يصر مستكبرا كأن لم يسمعها فبشره بعذاب أليم وإذا علم من آياتنا شيئا اتخذها هزوا أولئك لهم عذاب مهين من ورائهم جهنم ولا يغني عنهم ما كسبوا شيئا ولا ما اتخذوا من دون الله أولياء ولهم عذاب عظيم هذا هدى والذين كفروا بآيات ربهم لهم عذاب من رجز أليم الله الذي سخر لكم البحر لتجري الفلك فيه بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون وسخر لكم ما في السماوات وما في الأرض جميعا منه إن في ذلك لآيات لقوم يتفكرون قل الذين آمنوا يغفروا للذين لا يرجون أيام الله ليجزي قوما بما كانوا يكسبون
من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها ثم إلى ربكم ترجعون ولقد آتينا بني إسرائيل الكتاب والحكم والنبوة ورزقناهم من الطيبات وفضلناهم على العالمين وآتيناهم بينات من الأمر فما اختلفوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم إن ربك يقضي بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون إنهم لن يغنوا عنك من الله شيئا وإن الظالمين بعضهم أولياء بعض والله ولي المتقين هذا بصائر للناس وهدى ورحمة لقوم يوقنون أم حسب الذين اجترحوا السيئات أن نجعلهم كالذين آمنوا وعملوا الصالحات سواء محياهم ومماتهم ساء ما يحكمون وخلق الله السماوات والأرض بالحق ولتجزى كل نفس بما كسبت وهم لا يظلمون أفرأيت من اتخذ إلهه هواه وأضله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة ومن يهديه من بعد الله أفلا تذكرون أفرأيت من اتخذ إلهه هواه وأضله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة ومن يهديه من بعد الله أفلا تذكرون وقالوا ما هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما يهلكنا إلا الدهر وما لهم بذلك من علم إن هم إلا يظنون وإذا تتلى عليهم آياتنا بينات ما كان حجتهم إلا أن قالوا ائتوا بآبائنا إن كنتم صادقين قل الله يحييكم ثم يميتكم ثم يجمعكم إلى يوم القيامة لا ريب فيه ولكن أكثر الناس لا يعلمون ولله ملك السماوات والأرض ويوم تقوم الساعة يومئذ يخسر المبطلون وترى كل أمة جاثية كل أمة تدعى إلى كتابها اليوم تجزون ما كنتم تعملون هذا كتابنا ينطق عليكم بالحق إنا كنا نستنسخ ما كنتم تعملون وأما الذين آمنوا وعملوا الصالحات فيدخلهم ربهم في رحمته ذلك هو الفوز المبين وأما الذين كفروا فلم تكن آياتي تتلى عليكم فاستكبرتم وكنتم قوما مجرمين وإذا قيل إن وعد الله حق والساعة لا ريب فيها قلتم ما ندري ما الساعة إن نظن إلا ظنا وما نحن بمستيقنين وبدا لهم سيئات ما عملوا وحاق بهم ما كانوا به يستهزئون وقيل اليوم ننساكم كما نسيتم لقاء يومكم هذا ومأواكم النار وما لكم من ناصرين ذلكم بأنكم اتخذتم آيات الله هزوا وغرتكم الحياة الدنيا فاليوم لا يخرجون منها ولا هم يستعتبون فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين وله الكبرياء
फिस समावाति वल अर्ज़ व हुवल अज़ीज़ुल हकीम।